Salam alaikum khotati, khawti, les patriotes. Ça fait longtemps que j'ai pas fait une vidéo, c'est vrai. Elle est belle comme c'est le temps à la grippe. Denia Hnaya sur l'Algérie, c'est le moment. Il fait très froid et très chaud en même temps. C'est-à-dire le matin, le soleil, tu viens au soleil, tu pas la grippe. Vraiment, Al-Khatra, cette année-là, j'ai tué à Yana, j'ai bzef, ouera. J'avais à la maison, un ou les autres, hein, tout le monde. J'avais une polyclinique à la maison, ماشي ماشي دار ماشي ابارتمون والله لا تقول بوليكلينيك واحد يبرى الاخر يطيح واحد يبرى الاخر يطيح دي فوا دو تروا اونسومبل ايوا لو بلو غرو باسي والحمد لله لا ايتي غيري لا ايتي راديكي عنا لا غريب الحمد لله يا ربي جيسبر كو تو الموند فا بيان الجزائريين تاعنا les Algériens à l'intérieur ou les Algériens à l'Algérie, j'espère que tout le monde va bien. Ou nous espérons, Inch'Allah, ce qui est le comme l'Algérie est sur les rails. L'Algérie est sur les rails, malgré ce que peuvent dire Nes ou Hadouk, c'est autre qui m'a. D'ailleurs, ils ont fermé leur caquet, qui m'a. Hicham Abouz, ou Abdou Sammar, ou Ilyas Rahmani, il n'y a que ces autres qui commencent à parler, qui continuent de parler, mais qui disent que des bêtises. Que des bêtises et des mensonges, mais alors des mensonges à ma flagrant, ça y est. هالدليل وما عنده والو. ما عنده والو. هو c'est-à-dire كيما نقولوا هذيك لافير اللي دارها تاع برلين. برلين شوف يا زيتوت غادي نعطيها لك من الاخر. L'estimé à la conférence pour la Libye leader في Berlin, le fer de lance, la base, la pierre angulaire de la conférence, c'était bien, Tebboune et Poutine. C'est la pierre angulaire. L'Ukraine n'y comptait même pas. Je vous le dis. La Libye, خوتنا وحبابنا, ils sont dans une période vraiment catastrophique. Il faut au moins les tueries ou les armes, il faut faire cesser, il faut faire fermer les armes. Ça y est, les armes, il faut qu'ils se taisent. Alors les armes se sont tues. Bon, il y a des tirs sporadiques de temps en temps, comme les trêves qui marquent. Ou mais il y a des discours, il y a des il y a des réunions secrètes ou ils sont en train de faire quelque chose pour la Libye, Inch'Allah. L'Algérie est revenue en force, tout comme la diplomatie algérienne est revenue en force. Qui nous consulte. Un ministre des Affaires étrangères, alhamdoulilah, vraiment, il a fermé la gueule à Le Drian et à Macron en même temps. Rien que le fait, c'est la première fois que c'est arrivé, le fait de parler arabe dans une conférence de presse avec Le Drian, alors qu'il maîtrise le français à merveille, c'est déjà, ça donne une idée de ce que l'Algérie est en train de faire. Maintenant, c'est une Algérie, je dis là, c'est nouveau. C'est nouveau. Et tous les projets qui ont été promis pour le programme Tataboun vont être réalisés, Inch'Allah. 54 projets, ils vont être réalisés. Déjà, ça fait même pas 2 mois, on commence à respirer. Il y a l'affaire du logement, il y a l'affaire de l'agriculture dans le Sahara, il y a beaucoup de choses qui sont en train de se faire. Alhamdulillah, ya Rabbil Alamin. Donc, Zetot, qu'est-ce qu'il fait? Il est en train, je passe un message à nos Algériens, à nos jeunes Algériens, qui aiment بزاف لي خلاص فاقوا به هذا زيتوت ووخروا منه راهم يديروا même des vidéos. Si je peux donner un conseil à mon humble niveau, les jeunes Algériens, vous êtes notre jeunesse, vous êtes notre richesse. Les Algériens, Srar, vous êtes notre avenir, ou votre avenir. Le nôtre, il est derrière.
هذا زيتوت راه بيان انستالي في لندن، وراه يقول لكم نوضوا روحوا يحوس المواجهه، يحوس لا كونفرونطاسيون، راه يحوس القطره تاع الدم بالتسييل، باسكو الا سالت القطره تاع الدم سا با با ساريتي. il est en train de faire son possible باه يدمركم، راكم تدخلوا للحبس، وراه يقول لكم غير الاحرار اللي يدخلوا للحبس. رسل لولادك وبناتك يديروا دي مانيفستاسيون في الجزائر باه هما الثاني يدخلوا للحبس، بيسكو سي دواب ات فيير اللي راكم في الحبس. يفو كو فو سويي فيير اللي راكم في الحبس. Fier pourquoi? Parce que vous êtes en train de vendre votre pays sans que vous le sachiez. بلا ما على بالكم راكم تطيحوا ببلادكم باش تقرفطوا على كمالكم وتعاونوا بلادكم في النمو في الديفلوبمون. الديفلوبمون نوضوا خدموا essayez de faire quelque chose pour votre pays. Votre pays est dans la bonne voie. نتوما لا راكم تكسروا فيه. pourquoi? Qu'est-ce que vous allez gagner يا ولادي؟ Qu'est-ce que vous allez gagner مي راكم تكسروا في بلادكم وراكم تتبعوا في هذا زيتوت هذا اليهودي هذا. كيسكو سافا فو رابورتي؟ راكم في الحبوسات، ها مواتكم وباتكم يبكوا عليكم، ومن بعد يروح يقول لهم هادو اللي راهم في الحبس يلا تروحوا تشوفوا والديهم ولا تتبرعوا وتعطوهم الدراهم. بوركوا اريفي جوسك لا؟ مي سا سي ريان باش يشوفوا والديهم وباش يقولوا لهم سوايي فيير ديتر في الحبس. اكوا سافا موني تو سا؟ انت تيوبلي ولا بالعاني؟ راك عارف بلي كاع هادشي سافا ريستي دون لي زانال، سافا ريستي دون لور كازي جوديسيير، يكون عندهم سوابق عدليه اي سافا با لي كيتي دو توت لور في. كازي جوديسيير تاعه يبقى مسخ من تا زيتوت tu t'en fous complètement. ولادك يسون اليز، ولادك يسون فريمون عايشين لا بيل في في لندن كيما انت راك عايش لا بيل في. بصح انت تي بلوز ان دونجي كو انت ديجا عندك 20 ans de prison. pourquoi 20 ans de prison par contumace؟ وترسل لولاد الناس، ترسل لولاد لي زالجيريان، ترسلهم لي زيتيديون مساكين كاين ميم لي زيتيد تاعو حبسهم على خاطرك. انت يا زيتوت قدام لي 22 فبراير كنت تقول ازول فلاون؟ وين انت قلت ازول فلاون؟ كنت تكره لي قبيل. نجبد لك لي فيديو تاع بكري. وين انت كنت قلت راك يتلقط، راك تلقط غير الشرديمه، راك تلقط في هادو تاع الماك، راك تلقط في الانفصاليين، تلقط في هادو هادو لي كونتر الجيري، ولاد الحركه ولاد. وفي الجاليه تاني هذا ما كان الجاليه تاعنا الحمد لله سي دي جون بيان، سي دي جون جي توجور ريسبكتي الجاليه تاعنا في فرنسا ولا ايور. نقولوا فرنسا باسكو لا بليبار راهم تما. كاسكو تي اون تران دو نو فير؟ وانتم فطنوا شويه يا الجزائريين يا لي جان، فطنوا شويه مع بلادكم، فطنوا. الجيري دون لا بون فوا، فطنوا. وين راهي هذه عسكريه؟ وين راهي هذه مدنيه مش عسكريه؟ وين راهي؟ وين راهي الانتخابات مع العصابات؟ وين راهم العصابات؟ وين راهم الانتخابات كملوا، راكم اون روطار. vous êtes en train d'arrêter le train. بون متنجموش تحبسوه، من نتوما المضرورين يا الجزائريين. اخطيكم من هذا زيتوت وهذو اللي راهم يشوهوا في البلاد، يشوهوا في دم الشهداء، وانتم تتبعوا فيهم كل جمعه وكل ماردي والعلامات مدنيه مش عسكريه. كاسكو سافي دير؟ كاسكو سافي دير؟ مازال للان زيتوت يسب في القايد صالح الله يرحمه. والله غير مازال يسب في القايد صالح الله يرحمه. علاش راك تسب في القايد صالح يا زيتوت؟ هذا ميت انت مسلم انت وتقول له المقبور، باش تقول الله يرحمه تقول له المقبور. هو راه جبر قبر. شوف انت كي تبغى انسينيري ويقيسوك الكلاب في ديك البلاد هذه، باسكو ما تجيش تدخل لالجيري.
سي فيني بور توا. الجيري باش تدخلها يلك تدمرها كيما دمرت مع بياشيل ومع كاع فرنسا ومع الصهيونيه كيما دمرت ليبيا. ورحت ل 2011 معاهم وقعدت تشوف قلت لهم راهي غايه ليبيا. Voilà ce que tu veux faire pour l'Algérie. Parce que tout simplement, tu es un traître à la nation, وراك خالص. Et c'est une vengeance personnelle contre l'Algérie راك دير فيها. الارمي تاعنا ربي يخليها لنا ان شاء الله. الارمي تاعنا ربي يخليها لنا. شوف يا بلو اوكان ديسكور دو لارمي. دروك من انا ان بريزيدون اسكو راك تشوف الارمي؟ ما كانش الارمي. وين راهي الارمي؟ مين ما كانش بريزيدون كالقى صلاح الله يرحمه كل اسبوع يدير ان ديسكور. يدير ان ديسكور بور لي ميليتير اي بور لو بيبل الجيريان. سي نورمال. كنا اون كريز. كيف جات لا كريز؟ كل شيء حبس. اسكو شنقريحه دار لك ديسكور؟ راكم تعايروا في شنقريحه. اسكو دار لكم ديسكور؟ دار ديسكور بور لي ميليتير اون او دو فوا وحبس. مدنيه والعسكر يصون لا ولاو راهم في التكنت تاعهم، راهم في لي فرونتيير، راهم يخدموا في خدمتهم، راهم يشروا في لي زارم، راهم يعسوا فينا. بونطون كنتيا راك تشوه فيهم. كي مشات على الجنرالات قالوا لي عيطوا لي عيطوا لي لي جينيرو وقالوا لي مشي احنا خاطينها. الاخر عيطوا لي وقالوا لي في الكونفيرونس دو برلين كان عندنا واحد تما عيط لنا وهضر معانا وقال لنا باللي تبون قاسوه دو كوتي وقاسوه منا. تبون سيتي لو روا برلين. غادي نكتبها لكم لو روا دو برلين تبون. هذه اللي بغيت نقولها لكم اليوم بور لو مومون. خاطر جو فولو فير اون فيديو باش نقول لكم رانا بخير وعلى خير والحمد لله. جيسبر كو لي باتريوت فون بيان اوم اي فام اي فريمون نسلم عليكم بزاف بزاف بزاف. اي جو سي كو vous êtes là. Je sais que vous êtes là, que ne vous baissez jamais les bras. أنا ماذا بيا ما نزيدش ندير لي فيديو. ماذا بيا كي ما نديرش لي فيديو ça veut dire que tout va bien. الحمد لله يا رب العالمين. Et quand tout ira bien et très bien, nous نديروا دي فيديو باش نحضروا بعضنا بعض باش نتعرفوا بعضنا بعض وباش نضحكوا مع بعضنا بعض. ما نطلقوش لي فيديو توجو نديروهم. Mais là, quand le pays est en crise, alhamdoulilah, la crise, le plus dur est passé. Là, أنا نهضروا ما زلنا نهضروا وما زلنا ننطقوا. tant que هذا زيتون والشر ديما تاعه راهم يحوسونا على الدمار في هذه البلاد هذه، احنا ما نطلقوهمش. احنا ما نطلقوهمش يا زيتون. C'est pour ça que je demande aux jeunes Algériens. Je leur demande humblement خموا شوية، خموا يا لجان، خموا. هاد الإنسان هذا راه باغي يديكم للدمار. خموا مليح. occupez-vous de votre avenir. التهوا شوية بالمستقبل تاعكم. التهوا بالمستقبل. المستقبل تاعكم يبغى تري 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 بريان إن شاء الله. الجيري راح شونجي وهذا راه باغي يهرسها. اي لي ريزون كاين بزاف دي ريزون بوركوا باغي يهرسها. مع الكذوبه تاعه لي مونسونج. هذه هي اللي بغيت نقولها لكم بور لو مومون. على بروشان ان شاء الله. تهلاو في رواحكم. اي ديك يا دي نوفو اون لا. والسلام عليكم. نسلم عليكم كاع كي مره.